نشانی ایش انت کہ اینگزائٹی یا ترس لرز یک بیماری، آ انچو ترس لرز و ہر کسا است۔ بلے بیماری شکل کہ ترس لرز بے، آئی علاج ضروری انت، المی انت۔ آئی تہا باز مردم را غصہ ہم کے، ترس و لرز بھی کے، یا تو غصہ کے۔ چونی آئین تا کتاب انت ہمیشی، یا چونی، یا فائٹ کا یا فلائٹ کا۔ یعنی چونی مڑیت گو، یا جیت رو، چچا جاگہ۔ نو اول وہ ایشیں کہ باز غصہ کے بے، یک مردمی را آ کزار بگی سک زیادہ، اینگزائٹی چارنتی، ترس لرزے بیماری، دومی ڈپریشن ہم بوت کن، افسردگی بیماری، نادراہی بوت کن۔ سیمی اسکیزوفرینیا یک بیماری ہے، آ مستریں بیماری یا سوچے بیماری ہے کہ آئی تا بوت کنتے، یہ بیماری استے۔ ڈاکٹر صاحب، خاص کر مئے چاگرد توکا لازم بیماری مردینانی بیں، جنینانی بیں، یک وڑا۔ بلے نفسیاتی حوالہ تو گپ جا کہ جنین آدما گیشتر بیماری پرچہ حساس ہاں، فکر مند ہاں، پدا چاگردی ماحول نہ رسی، لوگ توکا بند ہاں، تو لازم آ گیشتر وڑیں بیمار باں۔ جنین آدم گیشتر چے وڑا بیمار باں، وشن بیماری نام چے؟ بلے سک باز وشیں جستے۔ پرچہ جنین آدمانی تا ایشیں کہ مئے مردیں وتی گپا جت کننت۔ جنین آدمانی تا ہر جذبات بیماری بہ باں۔ آ جذبات بیماری ہے نا، ایموشن بیماری گوشن۔ آ انتا جنین آدم زیادہ ہاں۔ پرچہ جنین آدم وتی گپا جت کرت نہ کننت۔ آ گوں یک جنین آدمی گوں وتی گسے لوگے ہم مردم آئی گپا اگہ آرا وش ملگی گپا جت نہ کن۔ بلے مردمی ہر جاگہ ہمیں گپا جت کن، ڈنا روتیں جتی کن، آئی مزاج بیماری کمتر بنتے۔ ڈپریشن ہمیں واسطہ گوشنت کہ آ دو گشتان، دو زیادہ تریں، دو بار زیادہ تریں چہ مردینا۔ مردینا۔ ہاں۔ ڈاکٹر، ہاں۔ ڈاکٹر صاحب، دیوان، مجلس، خاص کر مردمانی کوآرڈینیشن، گپ و مجلس، اے سک ضروری۔ پیش زمانگ بوتا، پر مروچی ماحول تر نرسی، نہ گپ کنگے، نہ ایکسپریس کنگے۔ اے چیز چو ضروری ہیں کہ مردم اے وڑی نادراہی یا چہ بچے کے خاطر، رکھ کے خاطر۔ ہاں، باز سکیں شریں جستے۔ پر ڈپریشن یک و علاج ہے، تا درمان ہے نہیں، یک و علاج۔ دومی یک علاج ہم گوشن نہیں کہ آ گپ و علاج، چہ گپ و تران بھی۔ سیمی یک علاج ایشیں کہ آ وتی اما گوشن سوشل نیٹ ورک زیادہ کن۔ سوشل نیٹ ورک مطلب چی انت کہ آ ہرچی کہ گوں مجلس کن، ہمین کیا دوست داری گمایاں وتی گپاں شیئر کن، آرا پرچہ مصیبتی بھی، یک دگہ چیزی، مشکلی پیش کے، تو ہمیں گپاں کہ جاں، ای یک نادراہی علاج ہے، یک حصہ ہے۔ پرچہ ڈپریشن تا چون بھی مردم گسا نندی، اش ڈنا در نہ ایتے۔ ڈپریشن یک نشانی، ہر کس ڈپریشن تا بھی، چاہے ڈاکٹری بھی بھی، چاہے وکیلی بھی بھی، چاہے یک ہر مردمی بھی بھی، آ چونے یکی چہ کارا آئی دل نہ لوٹی، دومی آئی مردمان چی نندگ دل نہ لوٹی۔ مردمی بے گسا پٹکی فلانی بیا مانا کارے است، گوشی چکان گوشی میں ادا نہ ہوں۔ ڈپریشن تا ہمیشہ کہ دلچسپی نہ بھی۔ دفعہ شاید وہ ایک فون ہے، بلکہ بولے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ ہاں، واجہ تو کئے چہ کجا گپ ہے واجہ؟ سر، من جاوید چہ دالبندین گپا ہوں۔ جی، چی گوشے مروچی مراگشا ڈاکٹر شعیب کاشانی گوما ساڑی انت۔ سر، من وتی مہماندار سلام گوشگ گوشی۔ وعلیکم سلام واجہ۔ ڈاکٹر صاحب، چے حال ہیں؟ شکر الحمدللہ، اللہ فضل کریم، تو جوڑ ڈڈے واجہ؟ اللہ، ڈاکٹر تو جوان بوتگے؟ شکر ہیں۔ سر، سرحال چی ویں؟ چی گوش جست ہیں؟ جی۔ سرحال چی ویں سر؟ سرحال ڈاکٹر سائیکٹرسٹ ہے، ذہنی نفسیاتی نادراہی علاج کن، و لازم مردم ذہن حصہ ہیں، جسم ہے، یہ بابتا۔ سر، نفسیات ہیں؟ جی۔ جی۔ ہاں، واجہ را ہمیں گوشگ لوٹیں کہ نفسیات انچو المی انت کہ سر مردمے چہ برزا انت اور باقی درسیں اعضا جہلا انت۔ اور ہمیں سر دماغ درائیں بدنا کنٹرول کنت۔ و کمانڈ کنوک ہمیں۔ کمانڈ کنوک ہمیش انت۔ انو کہ یکی گپ جاں، فیصلہ کن، ہر کارے کہ کن، ہمیں سرگ وجہ انت۔ یک وائٹل آرگن، یک المی انت، یک جزء، حصہ جسم ہے۔ اور اگر یکی دست پاد گون دور بیایا، ہم فرق نہیں۔ بلے دماغ و دماغ کے دور بے و دماغ مردم مری، بلے دماغ نادراہی کے بے مردم تیوگا مفلوج بھی کپی و کار کت نہ کن، مستری نادراہی دماغ ہے۔ ڈاکٹر صاحب، انچو کہ بیحالی یک مزن خرابیاتی، خاص کر مردم ہم لوگ گوشگ بھی پلان سامان بیار گوں، پدا دل روتے، او چیزی گوں جاگہ ہیر کتا، او پدا نہ لگی تم کجا ایر کتا۔ او اے نادراہی، لس نادراہی، اے ہم یک بیماری شمارا جی۔ اے یک ٹک نشانی۔ جی۔ ہاں، باز نادراہی نی، باز نادراہی است ذہنی۔ آ نادراہی تا اے ڈپریشن ہم نشانی بوت کن۔ بیال سک بھی مردم۔ جی ہاں، اینگزائٹی ہم نشانی بوت۔ او سک زیادہ ذہنی دباؤ تا بھی، پریشان بھی۔ ہاں۔ یعنی اسٹریس گوشنتی، آئی تا بھی مردم بے خیال بیت۔ و دومی بے خیالی وت یک بیماری ہے، چہ 60 یا 65 سال برز ہمی بیماری کہتے ہیں، مردم آ بے خیال بی، آ انچو بے خیال بی، وتی مردمان لوگ تا مردمانی نامان نزان۔ و ای نزان صوبی من چی ناشتہ کتا و دوشی چی اما شام وارتا۔ ای بیماری ڈیمنشیا گوشنتی، ای سک باز کماشانی تا ہیں۔ ٹوئیں جنی آدمانی تا، یعنی عمر زیادہ بی بی، اور آ گوشن ای باری ایشرا چیئے بیماری، بے خیالی ہے، بلکہ بیماری ہے، ایشی علاج نیستیں، ایشی درمان ہستا۔ او ای مردم کہ ڈنا رواں باز برا پیریں گار باں۔ دو دو سے سے روچ۔ ایشانی ہم علاج بیت ہیں۔ او ایشی علاج درمان ہستاں۔ باید اگیں ایشیا مخلوق بزان کہ ای چونیں بیماری ہے، او ای انچیں ناجوڑی ہے، او ایشی باری ڈاکٹر رجوع بکنن، او ایشی علاج بی۔ ڈاکٹر، واقعی لازم ذہن بلائیں چیزے، ای نادراہی باں، او تو آنی علاج کنا لوٹی و المی ہے۔ او ای نادراہی یعنی درستانی میڈیسن ذریعہ سر و سوج کنگ باں و درستانی بابتا۔ تو لازمی مردم اشانی علاج برو، متعلقہ ڈاکٹر علاج بکن، پرچہ ذہن تی کمانڈ کنوکیں۔ کمانڈ کن درائیں چیزاں۔ بلے۔ ہاں، ایشی تہ ایشیں کہ یک بلکہ پیغامی دیں کہ باز براں انچیں لوگا جنی آدمانی تہ پرچہ ڈپریشن زیادہ ہیں، اینگزائٹی زیادہ ہیں۔ سوماٹائزیشن یک بیماری ہے، آئی تہ ایشیں کہ ہچ وجہ نہیں، مردم معدہ عمرہ خراب بی، دست پاد سک درد کنا، سر درد کن، وسوسہ بی، او سک باز دگہ نادراہی بند، دم بند بی، بلے آ ای بیماری بدن تہ نہیں، ای نفسیات وجہ بی۔ نو ایشی تا گپ تپا معدہ و ذہن۔ باز مردم ذہنی نادراہ کہ معدہ خرابی ہے، معدہ وجہ ذہن خرابی۔ ای سکیں باز ٹوئیں جستے۔ پرچہ ایشرا ہم باز ڈاکٹر ہم من دیستا،